آیگا بوگ لوٹتگ ات، اشانا یونیورسٹیاں بوگ لوٹتگ۔ مرچی گرم و جلا اتکائی، اشانی مقصد، اشانی مول و مراد دگہ ہچ نئیں، ما سوائے ہمیشی کہ واجہ مارا زندگ بوگے حقا نہ دے، بلے وانگے حقا بدے۔ تو ہچ چمبا پما نیلے۔ ادا ما گوشاں HEC، higher education commission, اے ہما ادارہ انت پاکستان ءِ کہ وترا تعلیمانی، تعلیم ءِ، ایجوکیشن ءِ اعلیٰ تریں ادارہ سمجھی۔ بلے واجہ نزانت کہ واجہ من نشتگوں اسلام آباد ءَ، من نشتگوں لاہور ءَ، تو اودا کہ استیں تربت ءَ یلہ دے، بلیدہ ءِ حال چی ایں؟ دشت ءِ حال چی ایں؟ پنجگور و پروم ءِ حال چی ایں؟ تو گوشے واجہ ما آن لائن کلاس بگرے۔ واجہ آن لائن کلاس چہ کجا گرگ بی؟ مئے کرا بغیر زیرکے سولاو دیں دگہ ہچ نی۔ مئے کرا چگردی سولاو دیں دگہ ہچ نی۔ مئے تارانا تو گڈتا۔ 5 سال مئے 4G تو بند کتا۔ او پدا گوشے آن لائن کلاس بگر۔ آن لائن کلاس ءِ گرگا من نزانی شمئے دیما چیزے اتکا نیتکا۔ یک نوجوانے 60 فٹ ءِ کمبہ ءِ سرا نشتا، آ ہمودا وتی کلاس ءَ گرگا انت۔ اے HEC والا کور انت کہ اے نوجوان واپڈا ایکسین جوڑ بیت نہ بیت، بلے ہدا نخواستہ اگا چہ کمبہ بکپیت، گڑا جنت ءِ ضرور کسے چوکیدار جوڑ بیت۔ آئی جواب ءَ کے داں؟ مرچی ما کسی خلاف نہ ہاں۔ ما گوشاں اے نودربر کہ روچے زگریں روچے سرا اوشتاتگاں، اے نودربر کہ ادا اتکگاں، اے صوبائی گورنمنٹ تو ذمہ دار ئے، ترا یک سرکاری دستا انت، تو ادا کستیں گورنمنٹ کنگا ئے۔ من دگہ کسا نزانی، من دو مردم چی سوال جست کئیں، وتی دو سنگت، دو براتا۔ واجہ لالا رشید صاحب، تو سنگئی ءَ کستیں اودا نیٹ ہست؟ واجہ ظہور بلیدی صاحب، بلیدہ زامران ءَ نیٹ ہست؟ تو من ءَ گوشے واجہ تو آن لائن کلاس بگر۔ گونڈو منی موبائل ءَ پچ کن۔ آ لاہور ءِ اسٹوڈنٹ تی۔ آ کستیں نیٹ ءَ پچ کن، پہ زور مصیبت وائی فائی چلی۔ دو لفظ تی گوش داری۔ سیمی لفظ ءِ باری آئی دگہ روچ پدا کہتیں واجہ کستیں یک سیمسٹری شتا۔ واجہ چی آن لائن کلاس؟ مئے مقصد، مئے مراد، اے یک حساسیں مسئلہ ای۔ مئے مقصد ادا کسی مخالفت کنگ نہیں۔ ما صرف ہمے گوشگ لوٹاں کہ بلوچ طالبانا، بلوچ اسٹوڈنٹاں نہ بلکہ پورا پاکستان اسٹوڈنٹاں حق دیگ بہ بیت کہ آن لائن کلاس تو انو گیتی نہ کنے۔ مئے کرا سہولت نی، چہ بقول یک بانکیں گواریا چہ درساں ساری تو نیٹا پچ کن، تو 4G ءَ پچ کن۔ نوں گڑا ادا آن لائن کلاس ءَ ما انکار کو، ما ملامت آں۔ من پدا یک رندے صوبائی حکومت ءَ را گوشگ لوٹیں کہ ایشی ءِ حل اے ہستیں۔ تو اسلام آباد ءِ ہمے HEC ءِ ذمہ داراناں شما صوبائی حکومت بگرت کہ واجہ ادا سجیں جامعاتانی وائس چانسلر، بمئے طالب علمانی نمائندہ تنظیم مرندت، یک جاگہ بیت، یک حلے بکشیت۔ اے مقصد اے نہیں کہ مئے گونڈواں تو سالانی سال لوگا نادیں، واجہ کرونا کپتا، کرونا و کپتا، کسا را انکار نی، بلے آیا ہمے کرونا کراچی ءِ سپر مارکیٹ ءَ نہ کپتا؟ ہمے کرونا جنی آدم کسے ہزارانی حسابا مارکیٹ ءِ توکا یلاں گد زوراں، تو گشے اودا واجہ ما SOP جوڑ کتا، SOPs چی؟ تو واجہ ہمے SOPs بیا اسٹوڈنٹ جوڑ کن، ما بالکل فالو کنگا تیاراں۔ تو مئے گونڈوانا 6 ماہ لوگا نادینتا۔ پدا گوشگا بیا آن لائن کلاس بگر، نیٹ منا نہ دیے، بجلی منا نہ دیے۔ یار، بلیدہ بجلی شمارا بھروسہ کن، صرف 2 گھنٹہ ایں، 1 گھنٹہ کورا آ دست داں، 1 گھنٹہ کورا ای دست داں، ما چہ کجا نیٹ کئیں؟ تربت ءِ حال شمے دیما ایں۔ ما یک رندے پدا وتی کستیں برزی اعلی حکام، اسپیشلی صوبائی حکومت و اسپیشلی وتی مکران نمائندہ، چاہے اپوزیشن ءَ باں، چاہے نیشنل پارٹی آں، چاہے BNP Mengal آں، چاہے BNP عوامی آں، چاہے باپ آں، مشترکہ یک حکمت عملی بزوراں، مشترکہ کستیں یک پلاننگے بکناں۔ ادا مئے گونڈوانی، مئے ادا طالب علمانی، اشانی زندگی، اشانی وقت ءَ برباد کنگا بہ بچاریناں۔ مہربانی۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔